La partie إن شاء الله tiri mliḥ. Ziyara fennac. Sslam ɣer lmuderrib. Bra lmuderrib xuti kul zmani. السلام عليكم. معكم وليد بولعيون، ملاكم مغربي مقيم الديار الأوروبية، بالضبط السويد. وتشكر ناضور بريس خ الاستضافة اللي تقي نهارا، وتشكر خصوصا جمعية أسود الريف خ حصة تصبحان ودجن التكريم تصبحان الجنايز. المهم، تشكرتن س وطاس. ونش la carrière ينو بديغ دانيتا دي المغرب، زايس كمرغ دي السويد. الحمد لله، كيغ أطاس ن الألقاب تصبحانين. ودي شهر 12 بعدا تروح غاري آخر partie دي amateur، وكي خصها ضاع الاحتراف. الحمد لله، classé غ دايس المرتبة الثالثة، الميدالية البرونزية. المرتبة الثالثة دي السويد. والحمد لله، إجن إنجاز د أصبحان. والحمد لله، رخو تفكاغ دي professionnel، غاري إن شاء الله دي شهر دي كوان. وتوغا غاري إجن partie دي عامين يعدون دي شهر 5. جاربني وهادي professionnel كي جند جزائري. إيران الشنطة، الحمد لله، أربح غاس. ورخو يخص كي يعاود الماتش. حنا كبيرة إن شاء الله، رخو نيرا partie ديال professionnel رسمية دي شهر 3 إن شاء الله. وتمنيغ إن شاء الله دي سنة إنجاز تصبحانت. إزي غا شرف خصوصا تندينت وعروي، إدي دار بيغ. وتمنيغ إن شاء الله أذيريغ إن شاء الله دي جند فخارا نسن وزي افتخارا. وتمنيغ أسقعد العرم ن تمورث ينو يعري إن شاء الله. وتشكاغ خويا يوسف خ الاستضافة يا تصبحانت دي تقيد. وشكرا لناظور بريس. وإن شاء الله نتمنى غا نغني أغم داك حق استحزنت إن شاء الله أنفح ما رايثنا. وانت توشا أتشكاغ خاري المدرب ينو إذي شن الملاكمة زي ثمزي، عبد الوهاب بولعيون، قا الصالة ديال النظر جمعية عبد الوهاب. غاس أطاس ن الأبطال، ويسقعد أطاس ن الأبطال. ولحد الآن قيس قعد الأبطال. وتشكاغ عاود منير التومي، نتجد manager ينو، ود المدرب ينو عاود قد قليمان. وتشكاغ كنيو س وطاس، وسكاغ ديجن التحية، زيرا غاد جات تمور. والسلام عليكم. بسم الله الرحمن الرحيم. الأول، نشكرك من الموقع ناظور بريس. خواشي تيغا تقيموها. نشكرك بزاف، بالخصوص اسم نشا يوسف. نشكرك أطاس. من غا غيجا نهار هذا الحدث، وأنه غانغ إجن حصة تكريمية للبطل ميس مدينة وعروي، وليد بولعيون، إتيران دي السويد. نقيس إجن تكريم ضا مزيان، ترى زي سنة يقبر إن شاء الله تعالى. السنية وانس نقا زي المنبر وانت تيبي أنه الشين هان حد إن شاء الله تعالى غانغ إجن الدوري، يحنجاني مزيانا. ابتداء زي الساعة 12 إن شاء الله تعالى، غا دي المقر الجمعية الأسود الريف. نتا الدوري واني تاتي، ديج نوع من الإشهار، إيقالا إيغاني إشهار ن 3، إنهار ن 4، دي القاعة المغطاة قعاوي، أتيري نتاثان إجن gala professionnel، هذا سدسني وذان زي إسبانيا، زي مريتش، هذا يعني حرام نوعاوي، هذه حرام الناظور، هذه حرام برينسا، منطقة يا تنتتي الناظور. نتمنى إن شاء الله تعالى ال message أنت وانت تي، أكي حضاني وذان ساكنة المدينة العروية، هذاك شجعان، هذا حضان الحضور قد التشجيع، نشجع الرياضة يا دي تندينتو عروي، لأنه توغا تندثر بعد سنوات التسعينات، توغا غاسي جن مسيرة تصبح شوية شوية تقريبا تندثر، ولكن يبان يدرخو إن شاء الله قد تقعد. واش المجيء الساكنة وعاروي غا gala، يغير دي قاعة مغطاة، هذه نساهم دي التشجيع ناع الرياضية تنتتين سقع الزايس، ونشكرك النيو للمرة الثالثة والمرة المئة، كنيو كي قناة تنتتين، ونشكر الساكنة وعاوي مرة، وشكرا لكم.